أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Toujours avec les prêches du vendredi de la grande mosquée Islah du sud de la France. Le thème d'aujourd'hui, les causes de l'égarement, par Cheikh Abdeslam Swiki, hafidhahullah. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فهو المهتد
ومن يضلل فلن تجد له وليا مرشدا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت وهو على كل شيء قدير ونشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه أدى الأمانة وبلغ الرسالة ونصح الأمة وكشف الغمة ومحى الظلمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين ونحن على ذلك من الشاهدين فصل اللهم وسلم وبارك على هذا النبي الكريم وعلى آله الطيبين وعلى صحابته الغر الميامين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور قال رسول الله صلى الله عليه وآله وسلم من صلى علي صلاة واحدة صلى الله عليه بها 10 عليه الصلاة والسلام يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك يا رب لك الحمد حمدا يوافي نعمك ويكافئ مزيدك يا ربي نعوذ بمعافاتك من عقوبتك وبرضاك من سخطك وبك منك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك أما بعد أيها المسلمون أيتها المسلمات نطرح تساؤلا ثم نحاول الإجابة عليه إن شاء الله سبحانه وتعالى ما هي أسباب الانحراف في حياة الإنسان؟ ما هو السبب الذي يجعل الإنسان يذنب وينحرف ويعصي الله سبحانه وتعالى؟ أتراها هذه الأسباب عقلية فكرية الإنسان يعصي لأنه يجهل لا يعلم لا يعرف أم أن الإنسان في الكثير من الأحيان يعلم حق العلم يعرف يتيقن حق اليقين ولكن رغم ذلك تحيط به خطيئاته تعمى بصيرته تخور نفسه تنهار قواه النفسية وتخور إرادته فيعصي الله سبحانه جل في علاه. نسأل القرآن الكريم العنوان باختصار بالفرنسية pêche-t-on? Est-ce qu'on commet les péchés? Est-ce qu'on s'égare par méconnaissance de cause parce qu'on ne connaît pas les choses, le halal et le haram, et par conséquence on pêche, on s'égare, ou alors le péché est de source psychologique, on pêche parce qu'on n'a pas suffisamment de ressources spirituelles, on n'a pas suffisamment de volonté pour faire face à l'empire de nos passions et de nos penchants. Voilà la problématique de cette Jumu'ah, Inch'Allah subhanahu wa ta'ala, dans la limite du temps qui nous est imparti, Inch'Allah subhanahu wa ta'ala. السؤال نطرحه على القرآن الكريم أيها الإخوة. الله تعالى يخبرنا بأن المقصد
الأساسي من تنزيل الكتاب هو إخراج الناس من الظلمات إلى النور. يقول الإمام ابن القيم رحمه الله: ظلمات الشبهة، يعني ظلمات الفكر، ظلمات الجهل، وظلمات الشهوة، ظلمات النفس، فهما نوعان من الظلمات لا ثالث لهما. إما أن تعصي الله تعالى لأنك لا تعرف، لا تعلم، هذا قليل جدا أيها الإخوة، وإما أننا نعصي المولى سبحانه وتعالى لأننا وقعنا أسرى سجيني شهواتنا وإراداتنا الضعيفة. ألف لام را: كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. أول آية، الآية رقم 1 من سورة إبراهيم على رسولنا وعليه الصلاة والسلام. في ثقافتنا الإسلامية أيها الإخوة نحن نتلو الفاتحة في اليوم أكثر من 17 مرة، فنقول غير المغضوب عليهم ولا الضالين. نسأل الله أن يهدنا الصراط المستقيم، صراط الذين أنعم الله تعالى عليهم. من غير المغضوب عليهم أي الذين يعصون الله وهم يعلمون، لأن شهواتهم أردتهم وسيطرت عليهم فعصوا رب العالمين عن علم وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا. الله سبحانه وتعالى يصف لنا الحالة البسيكولوجية، الحالة النفسية للمشركين الذين عصوا رسول الله عليه الصلاة والسلام ورفضوا اتباع النبي عليه الصلاة والسلام، قائلا لنا: وجحدوا بها، جحدوا بالآيات البينات الواضحات، واستيقنتها، يعني مش علم فقط، علمهم صار يقينا بأن الرسول حق من الله سبحانه وتعالى، وجحدوا بها، أنكروها، رفضوها، واستيقنتها أنفسهم. لما يا رب العالمين؟ نحن نطرح السؤال على القرآن الكريم والقرآن يجيبنا. ظلما وعلوا. الظلم والعلو هما اللذان يجعلان الإنسان ينحرف ويبتعد عن الله سبحانه وتعالى في الكثير من الأحيان. والظلم من شيم النفوس وإن تجد ذا عفة فلعلة لا يظلم. والظلم من شيم النفوس وإن تجد ذا عفة فلعلة لا يظلم، كما يقول الشاعر المسلم. وفي قرآننا أيها الإخوة تركيز، لذلك نجد أن في القرآن تركيز كبير على النفس، على القلب، على تطهير النفس، لأن الشيء الوحيد أيها الإخوة الذي يجعل قناعاتنا الفكرية منسجمة مع حياتنا، مع واقعنا، هو جهاد النفس. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. فليس بالكم المعرفي، ليس بالمعلومات الكثيرة. الإنسان لما تكون نفسه شائهة يا إخوة مليئة بالأمراض النفسية، فكل المعلومات لا تزيده إلى طغيانا، ولا تزيده إلى انحرافا، ولا تزيده إلى استكبارا على عباد الله سبحانه وتعالى. فمجموعة المعلومات لا تجعل من الإنسان وحدها، لا تجعل من الإنسان رجلا مؤمنا مستقيما على شرع الله سبحانه وتعالى. العلم وحده لا يكفي، إنما الذي يقلص المسافة بين أقوالنا وواقعنا، بين قناعاتنا وحياتنا الإسلامية، هي مجاهدة النفس، هي تربية الضمير، هي تزكية القلب. ولذلك جعل المولى سبحانه وتعالى من أساسيات الوظيفة النبوية تزكية النفوس وتطهير الضمائر. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم. تزكية النفس،
تطهير القلب. لما نلقى المولى سبحانه وتعالى لا ينفعنا شيء من مال وبنين ومعلومات كثيرة إلا أن نأتيه سبحانه وتعالى بقلب طاهر سليم نظيف نفس مزكاة يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وقد لام المولى سبحانه وتعالى وعاتب الصحابة رضي الله تعالى عنهم بعد 4 سنوات من تنزيل الوحي على أنهم لم يربوا قلوبهم بما يقربهم من الله سبحانه وتعالى. بعد 4 سنوات من الوحي يلومهم الله تعالى: ألم يحن الأوان ألم يان للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. اعلموا ليست مشكلة غير قابلة للحل، حتى وإن قست القلوب، حتى وإن أظلمت الأنفس، حتى وإن سيطرت الشهوات، اعلموا أن الله تعالى يتيح لنا في كل لحظة من اللحظات توبة وأوبة ونوبة ورجعة إلى المولى سبحانه وتعالى. اعلموا أن الله يحيي الأرض بعد موتها قد بينا لكم الآيات لعلكم تعقلون. ولذلك في دعائنا يا إخوة المأثور عن سيدنا النبي محمد صلى الله عليه وآله وسلم: اللهم أرنا الحق حقا، هذا الجانب المعرفي العلمي، يا رب وفقني أن أميز الحق من الباطل والباطل من الحق، اعطني هذا الفرقان الذي أفرق به بين الحق والباطل. لكن لا يكفي، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه. هذه القوة النفسية التي نحتاجها، هذه الفيوضات الروحية التي نحتاج إليها من قبل رب العالمين سبحانه وتعالى حتى نستقيم على الحق. وأرنا الباطل باطلا، لكن لا يكفي، يا رب ساعدني أن أرى الباطل بوضوح حتى لا أسلك طريقه، لكن لا يكفي، وارزقنا اجتنابه. باعد يا رب بيني وبين هذا الباطل، يعطيني ما يكفي من القوة الروحية، من الإرادة، من العزيمة حتى أبتعد عن الباطل. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. آمين يا رب العالمين. الحمد لله وكفى وصلى اللهم وسلم وبارك على سيدنا محمد المصطفى. Je disais très rapidement, mes chers frères, mes chères sœurs, que notre thématique aujourd'hui consiste à essayer d'apporter des éléments de solution à cette question, à cette interrogation. L'homme, avec grand H, donc l'homme et la femme, pêche-t-il, s'égare-t-il, dévie-t-il du droit chemin par effet de méconnaissance, d'ignorance, parce qu'ils ne savent pas, ils ne connaissent pas, et donc de ce fait, ils s'égarent, ils s'éloignent du droit chemin. Oui, il y a une partie des égarés qui dévient du droit chemin par manque d'information. Voilà dhalin. En revanche, très souvent, les gens pêchent, commettent les péchés, dévient, s'égare par faiblesse, par manque de volonté, par aveuglement du cœur, par cécité psychologique. Quand le cœur s'endurcit, développe des enveloppes qui empêchent l'homme de recevoir la grâce d'Allah subhanahu wa ta'ala, l'assistance d'Allah
subhanahu wa ta'ala, son savoir, sa science, ses certitudes, son yaqin, ses certitudes ne lui serviront absolument à rien du tout dès lors que sa volonté s'effondre et ses capacités psychologiques soient réduites au minimum, mes chers frères. Et dans le Coran, justement, il y a beaucoup de versets qui nous renseignent sur cette réalité. Allah subhanahu wa ta'ala nous dit dans le premier verset de la sourate Ibrahim que la première mission de la Sainte Écriture coranique, c'est de soustraire les gens des ténèbres pour les établir sur le chemin de la lumière. Et les exégètes du Saint-Coran, Ibn al-Qayyim par exemple, cette sommité spirituelle et juridique et théologique, radiyallahu ta'ala anhu, nous dit que les zulumat, les ténèbres, sont de deux sortes. Des ténèbres d'ordre intellectuel, donc des équivocités, des doutes, des incertitudes, des ignorances et autres superstitions, une catégorie, mais une deuxième catégorie qui est autrement plus sournoise, plus dangereuse, parce que Shaitan en personne connaissait Allah subhanahu wa ta'ala. Il jurait par la gloire d'Allah, mais sa connaissance d'Allah subhanahu wa ta'ala, le fait qu'il ait appartenu à la cour rapprochée d'Allah subhanahu wa ta'ala, ne lui a servi à rien du tout parce qu'il a péché par un vice intérieur, par un manque de volonté, par un effondrement de son intériorité, de sa conscience, de son cœur. La seule connaissance ne suffit pas pour établir le musulman sur le droit chemin, d'où cette nécessité d'être toujours en quête de purification du cœur, de nettoyage de l'esprit, de la conscience, parce que le jour où on comparaîtra devant Allah subhanahu wa ta'ala, rien de nos enfants, ni nos biens, ni nos savoirs ne nous serviront à rien du tout. Le jour où ni bien, mobilier ou immobilier, matériel ou immatériel, ni progéniture ne serviront auprès de Dieu, sinon un cœur saint, un cœur purifié, nettoyé, un œil du cœur aigu, d'une acuité visuelle, bien sûr spirituelle, qui rapproche l'homme d'Allah subhanahu wa ta'ala. Donc, la mission du livre, c'est de nous soustraire des ténèbres d'ordre intellectuel, mais surtout d'ordre psychologique, d'ordre spirituel, pour nous établir sur le droit chemin. Allah subhanahu wa ta'ala nous promet dans le Coran que lorsqu'on développe cet effort sur nous-mêmes, lorsqu'on se livre à un combat sincère pour la face d'Allah subhanahu wa ta'ala, pour agréer Allah nous garantit de nous établir, de nous mettre dans la facilité, dans l'aisance d'accéder à sa satisfaction subhanahu wa ta'ala. وَالَّذِينَ جَاهَدُوا فِينَا لَنَهْدِيَنَّهُمْ سُبُلَنَا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ. Certes, ceux qui font l'effort pour nous agréer, nous leur garantirons de les établir sur nos chemins, sur les chemins qui mènent vers notre satisfaction subhanahu wa ta'ala. Wa inna Allah lama al-muhsinin. N'est-il pas Dieu à côté de ceux qui sont en quête de perfection? L'ihsan, c'est l'excellence, c'est la perfection spirituelle. Allah est toujours à côté, à assister, à soutenir les gens qui cherchent l'excellence spirituelle, qui cherchent la perfection. Je termine sur ce paragraphe de la sourate Al-Hadid, dans lequel Allah subhanahu wa ta'ala reproche aux compagnons du prophète, après 4 ans, seulement 4 ans du début de la révélation, Allah a trouvé que ce laps de temps de 4 ans était
suffisamment suffisant pour les compagnons pour développer cette crainte d'Allah subhanahu wa ta'ala, cet amour révérentiel, cette sensibilité par rapport à l'écoute de la vérité portée par les versets coraniques. Le moment n'est-il pas venu? Le moment, l'heure n'a-t-elle pas sonné pour ces compagnons du prophète alayhi salam pour développer cette crainte, pour développer cette crainte révérentielle d'Allah subhanahu wa ta'ala, au rappel et au souvenir d'Allah. Normalement, lorsque le cœur est suffisamment dénudé de ses enveloppes, de ses passions, la simple exposition au verset coranique fait que le musulman sursaute d'amour et de crainte d'Allah subhanahu wa ta'ala. Allahu nazzala أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين آمنوا ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله. Allah a fait descendre la meilleure parole, c'est la parole coranique. Elle a un double effet. Mathani, elle a un double effet sur le cœur et par voie de conséquence, lorsque le cœur est sensible à la récitation du Coran, tout le corps du croyant est censé vibrer d'amour et de crainte d'Allah subhanahu wa ta'ala. Allah leur dit 4 ans étaient suffisants pour que vous développiez cette crainte, cette révérence, cet amour d'Allah subhanahu wa ta'ala qui fait que vous soyez sensibles lorsque au rappel, au souvenir d'Allah et lorsque les vérités sont portées par les versets coraniques. Et ne soyez pas à l'image de cette partie des gens du livre qui, dans la langueur, dans le relâchement spirituel, dans cette léthargie qui n'a que trop duré, ont fini par développer cette dureté. Ils se sentent endurcis, les cœurs. وَلَا تَكُونُوا مِنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ فَطَالَ عَلَيْهِمُ الْأَمَدُ فَقَسَتْ قُلُوبُهُمْ. Et ils sont devenus des pervers. Mais ne désespérez pas, ne vous découragez pas. Allah subhanahu wa ta'ala, quel que soit l'état de votre chute, si vous faites l'effort, Allah vous fera revivre. I'lamu anna Allah yuhyi al-ardha ba'da mawtiha. Sachez que Allah fait revivre la terre après sa mort. Et Allah, dans tout ce qu'il dit, il nous donne matière à réfléchir, à faire le bon usage de notre intelligence. قد بينا لكم الآيات لعلكم تعقلون. قولوا قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه تجدوه غفورا رحيما. ويا فوز المستغفرين. اللهم إنا نسألك علما نافعا وقلوبا خاشعة وعيونا دامعة وأدعية مسموعة. نعوذ بك اللهم من الفتن كلها دقها وجلها ما علمنا منه وما لم نعلم. نعوذ بك اللهم من فتنة المحيا ومن فتنة الممات ومن فتنة المسيح الدجال. نعوذ بك اللهم من أن نضل أو نضل أو نزل أو نزل أو نظلم أو نظلم أو نعتدي أو يعتدى علينا. نعوذ بك اللهم من العجز والكسل ومن الجبن والبخل ومن غلبة الدين وقهر الرجال. نعوذ بك اللهم من الفند والخرف ومن أن نرد إلى أرذل العمر. نسألك اللهم موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. نسألك اللهم في هذا اليوم المبارك الكريم يوم الجمعة أن لا تدع لنا ذنبا إلا غفرته. أن لا تدع لنا ذنبا إلا غفرته. أن لا تدع لنا ذنبا إلا غفرته. ولا ميتا إلا رحمته. ولا ميتا إلا رحمته. ولا ميتا إلا رحمته. ولا مريضا إلا شفيته. ولا مريضا إلا شفيته. ولا مريضا إلا شفيته. ولا سجينا مظلوما إلا أطلقت سراحه.
ولا مدينا إلا سددت عنه دينه بفضلك ومنك وجودك يا أرحم الراحمين، ولا ضالا إلا هديته، ولا طاغية مستكبرا جبارا إلا رددته إلى دينك ردا جميلا كريما، وإلا أخذته أخذ عزيز مقتدر. ولا حاجة هي لك رضا ولنا فيها صلاح وفلاح ونجاح في الدنيا والآخرة إلا رضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا اللهم من الراشدين فضلا منك اللهم ونعمة. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. اللهم إنا عبادك أبناء عبادك أبناء إمائك نواصينا بيدك ماض فينا حكمك عدل فينا قضاؤك. نسألك اللهم بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن الكريم العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا برحمتك يا أرحم الراحمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه يزدكم واستغفروه يغفر لكم. ويا فوز المستغفرين وأقم الصلاة. تقبل الله صلاة الجميع وغفر الله لنا ولكم مع تحيات إخوانكم بمسجد الإصلاح بمرسيليا، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.